أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عزيز عليه ما عنتم عزيز عليه ما عنتم حريص عليكم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم.
माशाअल्लाह पंहिंजे महिमाननि खे पंहिंजे इन आलमी महफ़िल हुस्न इक़रत में अचण ते मरहबा चऊं था। असांजा ही महिमानकारी फज़ीलत शेख मुफ्ती शहाबुद्दीन साहब कोटिया खां, फज़ीलत शेख मोहम्मद अदरंकी जमहूरिया मिस्र खां, फज़ीलत शेख ईदी शबान तंजानिया अफ्रीका खां अल्लाह ताला हिन जे अचण खे क़बूल फरमाए ऐं असीं उनखे मरहबा चऊं था। فإن تولوا فقل حسبي الله لا بسم الله الرحمن الرحيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما ووجدك ضالا فهدى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى Oh!